بسم الله الحمد لله الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد نواصل درسنا في هذا التفسير. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام را كتاب أنزلناه إليك لتخرج الناس من الظلمات إلى النور بإذن ربهم إلى صراط العزيز الحميد. الله الذي له ما في السماوات وما في الأرض وويل للكافرين من عذاب شديد. الذين يستحبون الحياة الدنيا على الآخرة ويصدون عن سبيل الله ويبغونها عوجا أولئك في ضلال بعيد. وما أرسلنا من رسول إلا بلسان قومه ليبين لهم فيضل الله من يشاء ويهدي من يشاء وهو العزيز الحكيم. ولقد أرسلنا موسى بآياتنا أن أخرج قومك من الظلمات إلى النور وذكرهم بأيام الله إن في ذلك لآيات لكل صبار شكور. وإذ قال موسى لقومه اذكروا نعمة الله عليكم إذ أنجاكم من آل فرعون يسومونكم سوء العذاب ويذبحون أبناءكم ويستحيون نساءكم وفي ذلكم بلاء من ربكم عظيم. وإذ تأذن ربكم لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد. وقال موسى إن تكفروا أنتم ومن في الأرض جميعا فإن الله لغني حميد. ألم يأتكم نبأ الذين من قبلكم قوم نوح وعاد وثمود والذين من بعدهم لا يعلمهم إلا الله جاءتهم رسلهم بالبينات فردوا أيديهم في أفواههم وقالوا إنا كفرنا بما أرسلتم به وإنا لفي شك مما تدعوننا إليه مريب. قالت رسلهم في الله شك فاتر السماوات والأرض يدعوكم ليغفر لكم من ذنوبكم ويؤخركم إلى أجل مسمى قالوا إن أنتم إلا بشر مثلنا تريدون أن تصدونا عما كان يعبد آباؤنا فأتونا بسلطان مبين. قالت لهم رسلهم إن نحن إلا بشر مثلكم ولكن الله يمن على من يشاء من عباده وما كان لنا أن نأتيكم بسلطان إلا بإذن الله وعلى الله فليتوكل المؤمنون. وما لنا ألا نتوكل على الله وقد هدانا سبلنا ولنصبرن على ما آذيتمونا وعلى الله فليتوكل المتوكلون. قال الله تبارك وتعالى بسم الله الرحمن الرحيم. ألف لام را. الحروف المقطعة في أوائل السور تكلمنا عنها كثيرا فيقال هنا ما قيل سابقا. እንግዲህ እንደነቅል أنا الله أرى ብለው ይፈስራሉ ብለና ألف لام را أنا الله أرى من حيث الدليل دليل اللهم بلنا. الحروف المقطعة في أوائل السور لها مغزى عظيم وليس لها معنى معين. حروف الهجاء كانوا لنا مغزى عظيم علات ذكرناه غير مرة. أما من حيث المعنى حروف الهجاء معنى اللون. كتاب هذا كتاب مصحف نو كتاب نو إلى الله سبحانه وتعالى أنزلناه إليك خاطب نبيه محمدا صلى الله عليه وسلم ودا أنت يوردنا يهنا مصحف نو لتخرج الناس سوتشن
ልታወጣ ዘንዳ من الظلمات إلى النور من الضلالة إلى الهدى ከብዙ ጨለማዎች ወደ ብርሃን ልታወጣቸው ዘንዳ ወደ አንተ ያወረድነው ኪታብ ነው ይሄ ኪታብ ይላል بإذن ربهم በጌታቸው ፍቃድ በአላህ ትእዛዝ በአላህ ተውፊቅ አላህ ያልወፈቀው ከظلمات ወደ ኑር አይወጣም ስለዚህ فيه إشارة إلى أن نستعين بالله سبحانه وتعالى في جميع أمورنا حتى في الطاعات إلى صراط العزيز الحميد إلى النور كملوا እንግዲህ بدل بإعادة العام مسجوننا ኃያል ወደ ሆነው ጌታ መንገድ አላህ የሻላቸውን ሰዎች ልታወጣ ዘንዳ ወደ አንተ ያወረድነው መጽሐፍ ነው ይሄ ቁርአን የመውረዱን ኢላማ ታርጌቱን አላህ Subhanahu Wa Ta'ala እየነገረን የሚወፍቀው የሚመራው የሚያቀናው አላህ ሆኖ ይያለ نسب الإخراج إلى رسوله صلى الله عليه وسلم تخرج الناس سبب ስለሆኑ እኮ دعوة تبيين بمادرك سبب ስለሆኑ وكذلك فيه رد على القدرية أفعال العباد يا الله دخل له ملالو كنس الآية تثبت أفعال العباد إلى العباد كسبا للتواطع يالاتو كنو رسولنا عليه الصلاة والسلام يباروش سرا كسبا كالنسون وباختيارهم منهم يسارون إنشاء وخلقا كهنا ودى الله من نسبه أفعال العباد الذي في الآية رد على تلك الطائفة الضالة كما ذكر ذلك شيخ وإمام المفسرين ابن جرير الطبري رحمه الله في هذا الموضع الله يدكاكم إلى صراط العزيز الحميد كان يا همزان سلم من فتحت لفظ الجلالة بعد الضمة والفتحة من النوم هنا مفخم على الم هنا الله إن العال بعدك قران وصلا إلى صراط العزيز الحميد الله على الم هنا طيب فلذلك قراءة اختلف القراءة إلى الله الإمام الذي ذكرناه عامة قراءة المدينة والشام برفعنا يقرت ابتداء نلال الله مبتدانا الله الذي له ما في السماوات وما في الأرض الله مبتدا الذي خبر تلزع أهل المدينة وأهل الشام يقرت بمندنا يلالو برف ይሄ ብዙ ቦታ ያለውን لفظ الجلاله ይስማማል በለፍዝ የቀሩት ሰዎች قراءه ይሄ لفظ الجلاله لاسماء الله الحسنى كلها ምንድነው ነው የምንለው አስል እኮ ነው መትቡዕ እንጂ ምን አይደለም ታቢዕ አይደለም ይላሉ አላህ ስንል ግን ምን አረግ ነው العزيز الحميد ይላለው ምን አረግ ነው ታቢዕ አረግ ነው ወይ በደል ወይ አጥፈል በያን ስለሚሆን الله ودى الله من قد الذي يا الله له ما في السماوات وما في الأرض ملكا وخلقا وعبيدا بسمايات بمدرات يالو ነገሮች በአጠቃላይ ለሱ ወደሆኑ ወደ አላህ መንገድ ሰዎችን ልታወጣ ዘንዳ ወደ አንተ ያወረድነው መጽሐፍ ነው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala እንግዲህ በخفض ቀርተው ሲያበቃ ቅድም እንዳልነው ታቢዕ ያረጋሉ አይ በخفضም ተቀርቶ ታቢዕ አይደለም እንግዲህ لفظ الجلاله እኮ ያሸው في كثير من المواضع من ስለሆነ ነው መትቡዕ እንጂ ታቢዕ ስላል አይደለ አሁንም حتى بقراءة الخفض ምንድነው የሚለው ታቢዕ ሳይሆን መትቡዕ ነው የሚለው ባይሆን أخر إلى صراط الله العزيز الحميد نبار العزيز الحميد تقدمه الله የሚለው ምን ሆኖ ነው አሉ ተአخر ነው ይሄ ደግሞ ለብዙ ነገሮች ሙሽኪል ነው ብለናል ቁርአን ላይ ተቅዲም ተአኺር አለ ምናምን አለ የሚለው ደግሞ ወደ ሌላ ስለሚያደርስ እንግዲህ በአብዛኛው
متبوع نوميهونه في هذا الموضع من هنا نلال على غير الغالب تابع هنا. وأظن أن شمس الدين ابن القيم رحمه الله له بحث في هذا الموضوع ساتون كتاب في مظانه ما يتنو. طيب ስለዚህ የሰማያት በምድራት ያሉ ነገራቶች በአጠቃላይ ለሱ ለሆኑት ወደ አላህ መንገድ ሰዎችን ልታወጣ ዘንዳ ያወረድነው መጽሐፍ ነው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala። ወወይሉ للكافرين ለካዳያኖች ወዮላቸው من عذاب شديد የበረታ ከሆነ ቅጣት ተብራርቶ ሲያበቃ ሐቅ አልቀበል ያሉ ካዳያኖች እንግዲህ ዋዲን في جهنم يسيل من صديد أهل جهنم السنو ويل مالت بلو يقدموا إمام بزي فسرالو ذاتشانو ويولاچو طفات ثبتلاچو مبتدانا خبرنا وويل للكافرين ويل مبتدا للكافرين خبر دعاء مشاتو سوغ الابتداء بالنكره ሰላሙን እንደሚለው እንግዲህ ሰላሙን ላይ እንዳልነው ሰላሙን አለይኩም ጥብቱም سوف ياتي ان شاء الله ሲያብራራ ማን እንደሆኑ ሲፈታቸውን الذين እነዛ ካዳኖች يستحبون الحياه الدنيا እችን ቅርቧን ህይወት የሚያበልጡ የሆኑ على الاخره ከመጨረሻ ከቂያማ ከአኺራ ቀን ከአኺራ ዱንያን የሚያበልጡ يستحبون بعلا سلترامد يختارون ويؤثرون على ذاك رضي استحب كتباله ወይ በራሱ ይራመዳል ወይ ደግሞ በምንድን ነበር የሚራመደው በባ رضي بكذا استحب كذا ويستحب بكذا ارجعوا ያንን ይዘክራሉ የሚያበልጡ ማለት ነው يستحبون يختارون ويؤثرون ويستحبون على معناه الاصلي من بلاغه القران يستحبون الحياه الدنيا على الاخره على بمعنى الباء للنار زي የሚሆነው ምን ይሆናል الاحرف احرف الجر ينوب بعضها عن بعض تتناوب ويصدون مكلكلوا يهونوا عن سبيل الله كالله منقد ሰዎችን ራሳቸው መጥመማቸው አልበቃቸው ብሎ ሌሎችንም የሚከለክሉ ويبغونها لذات الله መንገድ የሚፈልጉላት የሆኑ عوجን ጥመትን የሚፈልጉላት اولئك النزه في ضلال بعيد በጣም በሐቅ ራቀ ጥመት ውስጥ ናቸው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ራሳቸውም ስለጠመሙ ሌሎችንም ሰዎች ለማጥመም ሰበብ ስለሆኑ እንዲህ አይነት ሰዎች ወዮላቸው ወይ ዋዲን يسيل من صديد اهل النار ሷይነት ሸለቆ ሰብቶላቸዋል በማለት አላህ Subhanahu Wa Ta'ala وعدون ይናገራል وما ارسلنا አላክንም አለ አላህ Subhanahu Wa Ta'ala من رسول ملاكتنيان አላክንም إلا بلسان قومي በሰዎቹ ባረዶቹ ቋንቋ እንጂ ማንኛውም ረሱል قبلك يا محمد صلى الله عليه وسلم او يا رسولنا የላክነው ወደ ማህበረሰቦቹ በዛው በተላከባቸው ሰዎች ቋንቋ ነው بلسان ማለት ያጀበ بلغه قومي እንግዲህ كلمه اللغه ቁርአን ላይ ምን ብያለሁ ብዙ ጊዜ ወርዳለኝ ነው አልወረደችም ነው ያልነው ቁርአን ላይ አትገኝ اما اللسان ففي كثير من الايات منها هذا الموضع لسان ولقد نعلم انهم يقولون انما يعلمه بشر لسان الذي يلحدون اليه اعجمي وهذا لسان عربي مبين عند آية ሁለት ጊዜ ተዘክሮ ማለት ነው ስለዚህ لسان بعض الاذاعات እኮ አላቸው برنامج بعنوان لسان العرب لسان العرب وقبلهم ابن منذور من يبال لغه كتاب አለ لسان العرب እኮ የሚባል كتاب አለ يا شباب ትልቅ كتاب
ምን ማለት ነው ሊሳኑል አረብ ሉገቱል አረብ ማለት ነው ስለዚህ ካንተ በፊት ማንኛውንም መላእክተኛ አላክንም ባረዶቹ ቋንቋ እንጂ ምን እንግዲህ ብትጉዘ ያልናትናት بعد النفي او في سياق النفي وشبهه አንድ አራት ነገሮች ላይ ትጨመራለች ብለናል ሲላት ሆናለች ومنها المفعول به هنا من رسول يرسلنا ምንድነው مفعول به ነበር ليبين لهم ወደ ቀውም ይመለሳል ዶሚሩ ለነዛ ላረዶቹ ሊያብራራላቸው ዘንዳ በሊሳኒሂም በእነሱ ቋንቋ ምንልከው لتقوم عليهم الحجة በዛ በሚያውቁት ቋንቋ ሊያብራራላቸው ዘንዳ بعد قيام الحجة عليهم فيضل الله من يشاء هذه تفريعي ከዛ በኋላ አላህ ሂዳያ ይሻለ ሂዳያ ضلال يشابتن يطمال لحكمه ويهدي من يشاء هدايه يشالتن دغمو يقنال وهو العزيز الحكيم አቸናፊ ኃያል እንደሚገባ ፈራጅ ወይ ጥበበኛ የሆነ ጌታ እሱ ብቻና ብቻ ነውና على مقتضى عزه وحكمته መጥመም የሚገባውን ያጠማል هدايه የሚገባውን بتوفيقه ይመራል በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይነግረናል ወለቀድ አርሰልና በእውነት والله ልከናል ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ሙሳ ልከናል ካንተ በስተፊት አንተን ወደ ቀውሞችህ እንደላክንህ ሁሉ ካንተ በስተፊት ሙሳንም ልከናል ይላል አላህ Subhanahu Wa Ta'ala بآياتنا ባንቀጾቻችን የላክንበት ነገር እሱን የላክንበት ነገር ሐቅ መሆኑን ማስረጃዎች ተጨባጭ ምልክትና ተአምሮች ይጆ ለቀዳተና ሙሳ 9 አያት በይናት ይመጣልናል في اواخر الاسراء 9 ብቻ አይደሉም ብለናል የታወቁት መሽሁሮቹ 9 እንኳን ቢሆኑ በ9 አንቀጾቻችን ብለው ይፈስራሉ نعم الشيخ ابن جرير ይሄንን ይፈስራሉ لكن 9 ብቻ ምንድነው ምንለው አይደል طيب أن أخرج قومك ሰዎችህን አውጣ በማለት ቻንም ብዙ ጊዜ ተነጋግረናል እንግዲህ አርሰልና فيه معنى الكلام دون حروفه እንደ ወህይ ነው እሱን ካየን አን ተፍሲርያ ለናረጋት እሱን ካላየን አን نزع الخافض بايت ورقه بان اخرجنا مصدريانات قال بايቱ ምን ትሆናል ትቀደራለህ ሰዎችህን አውጣ በማለት من الظلمات ከጨለማዎች الى النور ودبرهان وذكرهم بايام الله بالله ጸጋዎች ወይ بالله ቅጣቶች وهذا ايضا من بلاغه القران ايام كبار يوم بدر يوم احد يوم الفتح يوم حنين نلالنا نوقائعه በፊት እንግዲህ ያሳለፋቸው ወቃዒ አዛቦች አሉ በእነሱ ነዛ አዛብ ያጋጠማቸው ሰዎች አይነት እንሰርተው ስራ እንዳያጋጥማቸው ዘንዳ በአላህ አዛቦች ወይ በአላህ ኒዓሞች እንዲያሸክሩ ነው ቢኒዓሚላሂ ቃል ነው ቢአንዑሚላህ አስታውሳቸው በማለት ላክናቸው إن في ذلك بذا እንግዲህ ሁለት ፈስረናል በሁለቱም ይሆናል إن في ذلك لآيات ተአምሮች አሉ لكل صبار شكور ለታጋሾችና አላህን ለሚያመሰግኑ ሁሉ አሁን ባልነው ነገር ተአምርና ምልክቶች አሉ በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይናገራል እንግዲህ አያምን ቢኒዓሚላሂ አው ቢአንዑሚላሂ ከፈሰር የአላህ ኒዕማ ብዙ መሆኑን ሲያው እንግዲህ ያመሰግኑና ኒዕማቸው ወደፊት እንደሚመጣው እየጨመረላቸው እየቀጠለላቸው ይሄዳል كذلك وقائع وكان ان في ذلك اسم الاشاره وقائع وكان المذكور ያንን ሲያው እንግዲህ ስለተጀኑብ ስለሚያረጉ አያት ይኖራቸዋል وإذ قال موسى ያለውና ወሳሊ ኡመቲክ لقومه لا ردوا اذكروا نعمة الله عليكم በእናንተ ላይ ያለን የአላህን ጸጋዎች አውሱ በቀልባችሁም በመላሳችሁም በአካሎቻችሁም إذا أنجاكم نصا يوتاችሁ ጊዜ من آل فرعون
ከፊርዓውንና ከፊርዓውን ግብረ አበሮች የሱሙነኩም የሚያቀምሷችሁ ሲሆኑ يذيقونكم سوء العذاب أشد العذاب መጥፎ የሆነን ቅጣት ያንን አውሱ ከዛ ነፃ ማውጣቱን አላህ አውሱና በቀልባችሁም የአላህ ኒዕማ መሆኑን اعتراف አድርጉ በመላሳችሁም اثنوا على الله على نعمه الكثيرة المتزايدة التي لا تحصى በተግባራችሁም መስራት ያለባችሁ የአላህን ሽክር ነው ويذبحون أبناءكم ወንዶች ልጆቻችሁን የሚያርዱ ሲሆኑ ويستحيون نساءكم ሴቶቻችሁን ደግሞ የሚተው ሲሆኑ يستحيون يستبقون حديثም ላይ መጥቷል ይላሉ እዛ ሆነ ሐዲስ ላይ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የጠላቶችን ወጣቶቻቸውን ግደሉ واستحيوا شيخهم او شيوخهم استبقوا ማለት ነው ብሎ ተፈስሯል ጠላት ሲዋጋኩ ዝም ብሎ አይደለም መዋጋት ያሸበ መጋደል የሚችል ቁወኛዎቻቸውን ምን አርጉ አሉ ግደሏቸው واستحيوا شيوخهم او شيخهم عندنا معنى شيوخهم يبالم شيخهم المنا مفرده والجمع المضاف من صيغ من سلمها ስለዚህ እዛ ላይ استحيوا ማለት ተውስተብቁ ማለት ነው እዚህም ላይ ወንድ ልጆቻችሁን ያረዱ ሴቶቻችሁን የሚተው ሲሆን وفي ذلكم بذاتوا بلاء من ربكم ከጌታችሁ የሆነ ጸጋ ወይም ሙከራ አለበት عظيم የላቀ የሆነ ونبلوكم بالشر والخير مطال في ذلكم من لو اسم الإشارة إلى الإنجاء كتملس بلاء من فسره بمندنه بنعمة يسومونكم سؤال عذاب ودملو تملسنا اسم الإشارة بلاء ممتو اختبار مكرانا فتنا تلك فتنا اللبات يهكو يا شباب من بلاغة القرآن نوبلنا عندي لفظ بزو معنان أداء ما أدرك من بلاغة من دنون مبال القرآن الكريم لأنه كلام الله غير مخلوق تستوى እንግዲህ የሚመስል ብዙ ሱሮች ላይ አሳልፈናል منها البقرة والأعراف يسومونكم سؤال عذاب ብሎ በቀራ ላይ የሚለው يذبحون ነው የሚል ዋው የለም አለፍ ብሎ الأعراف ላይ يذبح ምንድነው የሚለው እዛ ላይ يسومونكم سؤال عذاب ብሎ يقتلون أبناءكم ሚለው فكرة السورتين من የለም እየተባለ ነው ዋው የለም እዚህ ላይ ዋዋል ስለዚህ ኢብኑ ጀሪር የሚያብራሩት እዛ ላይ አልበቀራና አልዑምራን ላይ የተፈለገው ተፍሲልና ተፍሲር ነው ተፍሲል ሱአል አዛብን ምን ማድረግ መዘርዘርና ማብራራት ተቀራራቢ ከሆነ ተፍሲርና ተፍሲል እንደዛ ሲሆን ዋው አያስፈልግም ይذبحون የሚለው يقتلون የሚለው يسومونكم የሚለውን ምን ያያረገ ነው እየፈሰረ ያብራራል እዚህ ላይ ደግሞ የተፈለገው ከሱ አልዓዛብ ሌላ ብዙ ነገሮች እንዳሉ ከነዛ ጭምር ምን መሆኑ ተዝቢህ الابناء ስለዚህ አጥፍ ስለተፈለገ ዋዊቱ ለዛ ነው የመጣችው እዚህ የተፈለገው አጥፉ ተዝቢህ على غيره من الابتلاءات ለማን አባባል ነው ብለናል ያጀባ የኢብኑ ጀሪር አባባል ይሄን ይላል ሌሎች ሙፈሲሮች የሚሉት ولقد أرسلنا موسى بآياتنا أن أخرج قومك من الظلمات إلى النور بلو وذكرهم بأيام الله بلو يا أيام الله ملو من دنا يا شباب خاصة إذا فسرناه بالوقائع أدقاوات بلن كفسرنا جمعنا ومفررنا أيام وقائع بلن يفسرنا وكان جمعنا ስለዚህ ለሙሻከለቲ ነው ወይذبحون ሲባል የሚመራው በምንድነው በተዓዱድ ላይ ስለሚመራ ያንን አያም አላህ ያለ ስለተዘከረ ቀድሞት ለዛ ሙሻከላና ለዛ ሙጣቢቅ
እንደሆነ ነው ወይذبحون ዋዊቱ የገባችው ይላሉ وهذا ايضا صواب وإذ تأذن ربكم ጌታችሁ ያሳወቀ የሆነውን ጊዜ አውሱ ያለ ጊዜ ሙሳ የሆነውን አውሳ ተአዘነ ተፈعل ነው ወዝኑ عربوች እንግዲህ ተፈعل ሚለውን ወዝ يستعملونه مريدين معنى أفعل تأذن تفعل لمن يتقموتال أفعل ያለውን معنى ፈልገው تفعلن ይጠቀማሉ مثال ሲያመጡ أوعدته ለማለት ፈልገው توعدته ይላሉ توعده ማለት بمعنى أوعده ነው ዛተበት ለማለት አሁንም تأذن بمعنى آذن ማለት ደግሞ بمعنى أعلم ያሳወቀ ጊዜ የሆነው لئن شكرتم بتامسجنوا لأزيدنكم والله ጨምራችኋለሁ ብሎ ያሳወቀውን እሱን አውሱ ولئن كفرتم بتكدوا ደግሞ إن عذابي لشديد የኔ ቅጣቴ በጣም የበረታ ነው በዛ በበረታው ቅጣቴ ይዛችኋለሁ ነው وقال موسى لقوا إن تكفروا بتكدوا أنتم እናንተም ومن في الأرض በመሬት ላይ ያለ በአጠቃላይ جميعا ስብስብ ያሉ ሲሆኑ فإن الله لغني حميد እንግዲህ فلن تضروا الله شيئا አላህን የምትጎዱት ነገር የለም ለምን አላህ ሀብታም የተብቃቃና መስጉን የሆነ ጌታ ስለሆነ የናንተ ማሽከር የናንተ ጣዓ አላህ ሙልክ ላይ ምንም የሚጨምረው ስለሌለ የሚያጎለውም ስለሌለ መጥመማችሁ ነፍዑ የሚመለሰው ወደ እናንተ ነው ጀዋቡ ተጥሎ ዒለተ الجواب ቦታ ምን ሆኖ ነው ይላል إن تكفروا እኮ ጀዋብ ያስፈልጋታል فإن الله على الصواب كأنه جملة إن مع اسمها وخبرها من دلنا የሚሆነው لئن في محل الجزم جواب ሌሎች ግን የሚሉት ምንድን ይላሉ ዒለተ الجواب ነው ያለው ጀዋቡ ሼክ የሚፈስሩትን እናያለን እሳቸው በተስሪህ እንግዲህ ኢዕራብ አይعرቡም ብለናል ግን ካግባቡ ቃሉ ካገባቡ እኛ ምን እንረዳለን طيب ألم يأتكم المتاچهم ويالو موسى عليه السلام لقومه نبأ الذين ينزا سوج وري من قبلكم كنانت بستفيت يالو ينبروا ሲዘረዝሯቸው قوم نوح የኑህ ሰዎች وعاد የዓድም ወሬ አልመጣችሁም ወይ وثمود የثمودም ወሬ عاد እንግዲህ قوم نبي الله هود عليه السلام ثمود قوم نبي الله صالح والذين من بعدهم ከነሱ በኋላም ያሉ የመጡ ሰዎች ወሬ የነሱ ታሪክ አልደረሳችሁም ወይ لا يعلمهم إلا الله الله እንጂ ማያውቃቸው የሆኑ ወይስ የሆኑ ሐል ካረክ እንግዲህ አላህ እንጂ ማያውቃቸው ማለት ያሸባብ ቢከስረቲ ቁጥራቸው ምን ስለሆነ ነው ስለበዛ ችን አያ ደሊል አድርገው ያሸባብ ብዙ አይማዎች ከዘበን ነሳቡነ ይላሉ ያደርሱታል እኮ ቂሷው ከሌ ያርገው ወስደው አደም ያደርሱታል አቡል በሸር الله لا يعلمهم إلا الله يعلم وقرونا بين ذلك كثيرة كما يأتي في الفرقان ስለዚህ ያለፉ ኡመሞችን አውቃለሁ ሚል ውሸታም ከዛ በነሳቡን የሚሉት እኮ ለዛ ነው طيب ስለዚህ في النساء ما سالفنا ورسلا قد قصصناهم عليك ورسلا لم نقصصهم عليه ويأتي إن شاء الله في أواخر غافر أو مؤمن جاءتهم يمطواچو يهونو رسلهم ملاكتኞቻቸው بالبينات በማስረጃዎች فردوا ملسوا أيديهم እጆቻቸውን في أفواههم ወዳፎቻቸው መለሱ تكذيبا ዝም ላይ እንግዲህ ብዙ ተፍሲር አምጥተው ابن جرير رحمه الله الأشبه بالصواب قول ابن مسعود بلو تغيظا እንዳሳለፍነው አሉ ዒምራን ላይ عبوا عليكم الأنامل من الغيظ የሱ ተፍሲር ነውና ወደ ሐቅ ሲጠሯቸው تغيظا على ما قالته رسلهم وتغيظا على الحق
እጆቻቸውን ወደ አፎቻቸው መልሰው ነከሱ የሚለውን አሽበህ بالصواب የኢብኑ መስዑድ ተፍሲር ነው ብለው ይሄን ወደ ማረጀህ መይል ያደርጋሉ بعد أن ذكر أقوالا كثيرة ዳንዶች استهزاءን ብለዋል ሰውየው የሲሳቅ ሲገልበው ወይ አንተ ከምትለው አባባል ሲያሾፍ ሲያፌዝ የሳቀ መስሎ እጁን ምን ያደርጋል ብለዋል ወዳፉ ይከለላል ባንተ ምን ለማድረግ ለማሾፍ ለማፌዝ በሱ የፈሰሩ አሉ ይሄንንም ዘክረዋል ሌላ ፈረዱ አይዲهم في افواههم ማለት ተስኪተን للرسل الى افواه الرسل ነው ብለው የፈሰሩ አሉ ዝም በሉ አትናገሩ ብለው እጆቻቸውን الى افواه الرسل መለሱ ወደነሱ ወደ ራሳቸው አፍ ሳይሆን ሩሱሎችን ዝም ለማስባል ሩሱሎችን አፈኗቸው ማለት ነው ብለው የፈሰሩ አሉ ለሽበህ بالصواب ቅድም እንዳልነው ያኛውን ያረጋሉ ወልዕልሙ عند الله አሁንም ቅድም እንዳልነው እንግዲህ ፊን ዛሉጋው ኪታባችን ላይ ረዳ በኢላ ነው የሚራመደውና في هذه الآية وفي هذا الموضع بمعنى من دنات الال بمعنى إلانا وقالوا قالوا صريحا إنا كفرنا بما أرسلتم به إن أنت بتلاكاچሁበት ነገር ጉዳይ ክደና ላስተባብለና አላሉ እና የነሱ ወሬ አልመጣችሁም ይሄንን ብለው ሩሱሎቻቸውን አስተባብለው እንደተጠፉ አልደረሳችሁም ወይ ደርሷችኋል እንደነሱ መሆን የለባችሁም وإنا أننا لفي شك بترطار ليننا مما تدعوننا إليه مريب ودسو كم تترب بالنجر ليلان سو شك لاي ترطار لاي እሚጥል ጥርጣሬ ውስጥ ነው ያለነው አልተማመንም ያላችሁት እውነት በመሆኑ ያሉ ሰዎች እነሱን የመጣቸው የነሱ ታሪክ አልመጣችሁም ወይ መጥቷችኋል قالت رسلهم ለነሱ መላእክተኞቻቸው ምን አሉ አፊላሂ ሸኩን ለመሆኑ በአላህ መገኘቱ በወህዳንያው ጥርጣሬ አለ እንዴ የለም በአላህ ወህዳንያ በአላህ ኡሉሂያ በአላህ ውጁድ ላይ አንድ ሰው ሊጠራጠር አይገባውም በአላህ ላይ የሚጠራጠር ካለ በዚህ በሚያው በሚነካው ነገር ላይ ሁሉ ምን ማድረግ አለበት ያጀባ የሚያሰብተው ነገር የለው በአላህ የሚጠራጠር አካል لأن وجود الأشياء ምንድናት مستندة إلى وجود الله سبحانه وتعالى ስለዚህ በአላህ ላይ ጥርጣሬ አለ ወይ فاطر السماوات والأرض ሰባት ሰማያትን ሰባት ምድራትን ያለ ሚሳለን ሰበብ የፈጠረ የሆነ ጌታ يدعوكم ليغفر لكم من ذنوبكم ከናንተ ከወንጀሎቻችሁ ሊምር ሊሰትርላችሁ ዘንዳ የሚጠራችሁ የሆነ ويؤخركم ሊያዘገያችሁ إلى أجل مسمى ተቀነጠበ ተወሰነ ጊዜ ድረስ قالوا قوم الرسل من قالوا إن أنتم إلا بشر مثلنا እናንተ አይደላችሁም የኛ አይነት ሰዎች እንጂ بشر እንግዲህ استعمل مفردا وغير مفرد بلنا إن أنتم لا لوكم من هنا إلا بشر إلا أداة استثناء ملغاة لا أنتم خبر هنا مطابق على من هنا እንዳትል ለምን አልሆነም እንዳትል بشر يصدق على الواحد وعلى الجمع طيب እንደኛ አምሳያ ሰዎች ናችሁ እንጂ አይደል تريدون تፈልጋላችሁ አንተ ሱዱና ለከለክሉን አማ ካነ ያዕቡዱ አባኡና የኛ አባት አያቶቻችን የሚያመልኩ የሚገዙት ከሆነው ነገር ከአስናም ከአውሳን ከሱ መከልከል ነው የምትፈልጉት ፈአቱና ቢሱልጣን ሙቢን ግልጽ በሆነ ማስረጃ ማአና الرسل جاءتهم بالبينات متوالكو بسلطان مبين ግን እነሱ የሚፈልጉት አያት ሙቅተራሃት እነሱ የሚፈልጉት አይነት ተአምር قالت لهم رسلهم لنሱ رسሎቻቸው ምን አሏቸው إن نحن إلا بشر مثلكم ونتاچሁን ነው እኛ እኮ እንደናንተ ሰዎች እንጂ አይደለንም ማለት እንግዲህ ያ ሸባብ ሐቅን አንድ ሰው ከተናገረ ሐቅ ከሆነ ምን ታደርጋለህ የኛ አይነት ሰዎች እንጂ አይደላችሁም አሏቸው እውነታችሁን ነው የናንተ አይነቶች ሰዎች እንጂ አይደለንም ግን የናንተ አይነት ሰዎች መሆናችን ሐቅን ወደ መመለስ አያደርስም ولكن الله ነገር ግን አላህ የሙኑ ይለግሳል على من يشاء በሻለት ላይ من عباده ከባሮቹ
ኒዕማውን ያጎናጽፋልና በሪሳላ በወህይ አላህ አጎናጽፎን ሐቅን ይዘንላችሁ መተናል አመሳክራችሁ ያመጣነው ነገር ሐቅ ከሆነ መቀበል ሐቅ ካልሆነ መመለስ እንጂ እኛ የናንተ አይነት ሰዎች በመሆናችን ብቻ ያመጣነውን ባጢል ነው ማለት የለባችሁ وما كان لنا فأتنا بسلطان مبين ለማለታችሁ ደግሞ ለኛ አይገባንም የለንም አንአትየኩም بسلطان ማስረጃ ልናመጣችሁ إلا بإذن الله በአላህ ፍቃድ ቢሆን እንጂ ስልጣን የማምጣት ያለ ማምጣት ስልጣን የማን ነው የአላህ እንጂ የኛ ስልጣን አይደለም وعلى الله فليتوكل المؤمنون አማኞች በአላህ ላይ ብቻ ይመኩ እኛ በአላህ ሰላምን በአላህ ላይ ተመክተናል ተወክለናል وما لنا من سبتولنا لا نتوكل على الله بالله لا ما نمكا ما ندقف سنون وقد هدانا سبلنا من قدوቻችንን የመራን ሲሆን አላህ Subhanahu Wa Ta'ala ሂዳያ ለግሶልን በሱ ላይ ማንመካው ምን ሆነን ነው እንመካለን እንጂ ولا نصبرن على ما آذيتمونا እናንተ ወደኛ በመታደርሱት بسبب دعوتنا إياكم إلى الحق ወደ አላህ መንገድ እናንተን በማመላከታችን በመጥራታችን خير ለናንተ በመሻታችን በመፈለጋችን ምክንያት ከናንተ ወደኛ በሚሰነዘር አዛ ላይ ደግሞ والله محتسبين الاجر على الله بالله ላይ እንመካለን እንصبራለን እንታገሳለን وعلى الله فليتوكل المتوكلون ተመኪዎች በአላህ ላይ ብቻ ይመኩ ያለውን ቂሳ አላህ Subhanahu Wa Ta'ala ይነግረናል እንግዲህ لقد كان في قصصهم عبرة لأولي الألباب ما كان حديثا يفترى ولكن تصديق الذي بين يديه وتفصيل كل شيء وهدى ورحمة لقوم يؤمنون إننا ابتداءنا اهتداء للنار بالنص فلك لزانوا شرع من قبلنا شرع لنا ما لم يريد في شرعنا ما يرده ملون أرجح ما يرقت أهل الأصول ونعود إلى تفسير الشيخ رحمه الله تفسير سورة إبراهيم عليه الصلاة والسلام وهي مكية صواب قد مكيانا عند سورة مكية كتبالش جميعها من دنهم يهونوا بلنا كما ذكرنا غير مرة إلا الآية 28 و29 فهما مدنيتان يميلوا مفسرات ورالو لذا من يسفل قالن الاستثناء دليل قرينة يسفل قال بسم الله الرحمن الرحيم ألف لام را كتاب أنزلناه إليك إلى آخر الآيات يخبر تعالى أنه أنزل كتابه على رسوله محمد صلى الله عليه وسلم لنفع الخلق الله سبحانه وتعالى ينقرنا قرآن مصحف بملاكتنيا وبمحمد الله يورد مهنون ينقرنا خلق فطرانوچن لمتكم ليخرج الناس من ظلمات الجهل والكفر والأخلاق السيئة وأنواع المعاصي እንግዲህ ظلمات የተጀማዕበትን እየፈሰሩልን ከመሃይምነት ከክደት ጨለማዎች መጥፎ ከሆኑ ሰነ መግባሮች ጨለማ وكذلك كونجلوች አይነቶች ጨለማ الى نور العلم والايمان والاخلاق الحسنه ወደዛ ሰዎችን ሊያወጣ ዘንዳ وقوله باذن ربهم اي لا يحصل منهم المراد المحبوب لله لا الله ተወዳጅ የሆነ እነሱም ይፈልጉት ነገር ሊገኝላቸው አይችልም ማለት ነው አሉ الا باراده من الله ومعونه الله ሽቶ الله አግዟቸው ቢሆን እንጂ ففيه حث للعباد على الاستعانة بربهم ስለዚህ بإذن ربهم የሚለው አባባል ላይ ምን አለበት አሉ መገፋፋትና ማግባባት አለበት በአላህ ላይ Subhanahu Wa Ta'ala ከአላህ استعانة እንዲፈልጉ اللهم من ወደሃለሁ ብለው እኮ ለሙዓዝ ምንድነው የነገሯቸው ዱዓ ያሰባ دبر كل صلاة اللهم أعني على ذكرك وشكرك وحسن عبادتك እንዳትታው ስለዚህ استعانة ማድረግ አለብን إياك نعبد وإياك نستعين ስለምን ثم فسر النور الذي يهديهم إليه هذا الكتاب فقال برهانون እንግዲህ ሲፈስረው ይሄ ቁርአን ወደሱ የሚመራቸው የሆነውን إلى صراط العزيز الحميد أي الموصل إليه صراط እንግዲህ ወደ አላህ የተጠጋው ወደሱ ስለሚያደርስና ዋዲዑ እሱ ስለሆነ ነው ብለናል
وإلى دار كرامته المشتمل على العلم بالحق والعمل به وفي ذكر العزيز الحميد بعد ذكر الصراط الموصل إليه ودسم يدرسون من قد كذكر بوالا من صفات ربنا العزيز الحميد علون بما وصات من الله إشارة إلى أن من سلكه فهو عزيز بعز الله يعني ودى الله يدرس من قد يقباكال عز لسو ودمهن تقوم الله قوي ولو لم يكن له أنصار إلا الله بچهن انكوان أقاج قبر أبر باين وره انكوان ودسم يدرسون من قد كياسك عزيزنا قوي أنتنا ودى مالت إشارة اللبت محمود في أموره حسن العاقبة يهنتك مالو ليلا وليدل ذلك على أن صراط الله من أكبر الأدلة على ما لله من صفات الكمال ونعوت الجلال سمع اللبت ودسم يدرسون من قد كتناقربوا على ولت صفات وجن معمتاتو بزهم لا يندمران وأن الذي نصبه لعباده يعني من قد ودسم يدرسون من قد يزرقا ويتكلوا جيتا عزيز السلطان سلطانه بتام يبرتا ودمهنم لا يندمرا حميد في أقواله وأفعاله وأحكامه وأنه مألوه معبود بالعبادات التي هي منازل الصراط المستقيم وأنه كما أن له ملك السماوات والأرض خلقا ورزقا وتدبيرا سماعنا مدرن ما استبابر اندال له اللو ملك اندال له اللو بمفترم بيهن بمرزقم بمستنابر فله الحكم على عباده بأحكامه الدينية حكمهم بالأحكام الدينية لسوا بالتابة مهنم لا يمرا لأنهم ملكه ولا يليق به أن يتركهم سدى حملا فلما بين الدليل والبرهان مسرجا برهانا كابرارا بوهالا توعد من لم ينقد لذلك للدليل والبرهان يالتعزز الجال ستن ذات البد فقال وويل للكافرين من عذاب شديد لا يقدر قدره ميشالال ولا يوصف أمره من شدته ማንም ቀድሩን ሊያውቅና ሊመጥነው የማይችል ቅጣት አለባቸው ثم وصفهم بأنهم الذين استحبوا الحياة الدنيا على الآخرة فرضوا بها واطمأنوا أي بها وغفلوا عن الدار الآخرة ويصدون الناس عن سبيل الله التي نصبها لعباده وبينها في كتبه وعلى ألسنة رسله عليهم الصلاة والسلام فهؤلاء قد نابذوا مولاهم بالمعادات والمحاربة منابذة مرامى أدرقوال بطلاتنتنا بمواقات ويبغونها أي سبيل الله هذه طريق مما يذكر ويؤنثنه بلنا وكذلك يطريق من قد هذا سبيل مما يذكر ويؤنث لزانه ضمير ويتأنث عوجا أي يحرصون على تهجينها يا الله المنجد بمنقاشش لاي يقاقوالو يساسالو وتكبيحها صنع السيافي بمادرك لمن للتنفير عنها ولكن يأبى الله إلا أن يتم نوره ولو كره الكافرون أولئك الذين ذكر وصفهم في ضلال بعيد لأنهم ضلوا وأضلوا وشاقوا الله ورسوله صلى الله عليه وسلم وحاربوهما فأي ضلال أبعد من هذا دقموا عمتو دقموا ببال كزيه بلتا ضلال ألو يلم وأما أهل الإيمان فبعكس هؤلاء يؤمنون بالله وآياته ويستحبون الآخرة على الدنيا ويدعون إلى سبيل الله ويحسنونها مهما أمكنهم ويبينون استقامتها يا الله المنجد ومهنوان يشالوا تنيها لأبرار رالو مستقيمة مهنوان كت على قبطت يللبت والقادة يالهنا يمين شمال مايل كت على ودى الله دار الكرامة ميادرس مهنون راساتشو آمنوا كسروا بحالا لسوچم يابرار رالو وقوله وما أرسلنا من رسول إلا بلسان قومه إلى آخر الآية وهذا من لطفه بعباده الله سبحانه وتعالى ببارتشو كما زنونه أنه ما أرسل رسولا إلا بلسان قومه ليبين لهم ما يحتاجون إليه ويتمكنوا من تعلم ما أتى به
ኑናስ ብቷል አላሰበተም እናንተ የተመከኑና ይላል አይደል የሁሉም ንስኻ ያላሰበተ የለም ليبين ብሎኮና ሸባብ ليبين لهم ما يحتاجون اليه ስለዚህ ወይተመከኑ የሚለው በማን ነው የሚታጠፈው ليبين ባለው እኮ ነው የሚታጠፈው ليبين مفرر ነው በፈትሐ ነው የሚነሰበው ወይተመከኑ የሚለው የሚነሰበው من الامثله الخمسه ነው ያዝ ሷዋቡ ወይም ደግሞ አርጀሁ የተመከኑና ኑን ምን አለመሆኑ ነው على تقدير الاستئناف ያሰበተ የለም የጣለ የለም ነው የምትሉኝ አለ ነው የምትሉ የለም ሁሉም متفق ነው على اثبات النون طيب على كل እንደዛ ነው ወጅሁ ويتمكنوا من تعلم ما أتى به الرسول صلى الله عليه وسلم بخلاف ما لو أتى على غير لسانهم فإنهم يحتاجون إلى تعلم تلك اللغة إلى أن يتعلموا من نسخان لاليتكم التي يتكلم بها نزاكونا التوراة بزوا على أهل لغة الذين نزل بهم بزان يوردوا عبرية ملوت لغة عبرانية ملوتها يهنيو سريانية بسنو والقرآن انجري أولا إلى قومه الأقربين وأنذر عشيرتك الأقربين سلوهنا ذا منافساتهم انجري بفصاحة سلنبرة تحداهم وأعجزوا كذوت انجري شبه ميامتوا قالوا زلاي إلى الناس كافة لملاكاتهم دقموا الزو قرآن وسط بزو أدلاوش عالو فلذي ይሄ መንጡቅና መፍሁም የተጋጩ ሲመስሉ ምን ይዘው በመንድነው ብለናል አሸባ በአልመንጡቅ አድላ መንጡቅ የሆኑ الى كافه الورى ለመላካቸው ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም ስለዚህ ወደዛ ስለሚያስፈልጋቸው መሉት ፊላሂ ቢዒባዲሂ ነው ثم يفهمون عنه حتى يفهمون ثم يفهمون فاذا بين لهم الرسول صلى الله عليه وسلم ما امروا به ونهوا عنه እንግዲህ አላህ Subhanahu Wa Ta'ala የላከው በእነሱ ቋንቋ የላከው ረሱል ማንኛውም ረሱል ቢሆን ያን የተላከበትን የተዘዙትንና የተከለከሉትን ያብራራላቸው ጊዜ وقامت عليهم حجة الله يا الله ማስረጃ በእነሱ ከቆመች فيضل الله من يشاء ممن لم ينقد للهدى ويهدي من يشاء ممن اختصه برحمته وهو العزيز الحكيم الذي من عزته أنه انفرد بالهداية والإضلال لذلك يضل من شاء ومن شاء هدى ما بيد العبد ضلال وهدى إنك لا تهدي من أحببت ولكن الله يهدي من عزته الله سبحانه وتعالى بهداية التوفيق وإضلال منفرد مهون من عزته وتقليب القلوب إلى ما شاء يعني ميارك انقدك الله لا إلا ومن حكمته أنه لا يضع هدايته ولا إضلاله إلا بالمحل اللائق به نزال ويستدل بهذه الآية الكريمة على أن علوم العربية الموصلة إلى تبين كلامه وكلام رسوله صلى الله عليه وسلم أمور مطلوبة محبوبة لله فالزهاء استدلال ليبين لهم سلتبالي يرسلون قامقوا ستوك سلوهن حقهم مبرار له قرآن اندبرار له حديث اندبرار له ميقزوا علموش تفلاقنا ተወዳጆች በመሆናቸው ላይ ይሄ አያ ምን ይሆናል ይያሉ ማስረጃ ይሆናል لانه لا يتم معرفه ما انزل على رسوله الا بتلك العلوم الا اذا كان الناس في بحاله لا يحتاجون اليها الى تعلم القواعد اللغه العربيه بما يسفلغاቸው ጸባይ ቢሆኑ እንጂ وذلك إذا تمرنوا على العربية يسلطنوا يهونوا غزي بزا عرب لمون ونشأ عليها صغيرهم وصار طبيعة لهم فحينئذ قد اكتفوا المؤنة ይቻላል እንግዲህ በሰለቃነት በዛው በፍጥራቸው የዳሪጁ ምኑ ሉጋ ተዳኹል አላደረገው ነው ትንሹም ትልቁም ያንኑ ሉጋተል ቁርአንን የሚጠቀም ከሆነ እዛ ላይ ምን እንላለን ሉጋ አረቢያ ባይማሩ ችግር የለውም አላህ ተከልፈን በቃቸው وصلوا على أن يتلقوا عن الله وعن رسوله صلى الله عليه وسلم ابتداء
لأن يتلقوا من النسخة الله على أن يتلقوا مال يا بزال يكونوا كالتغيروا قرآن مباشرة تلقي ما أدرك أحاديث الرسول صلى الله عليه وسلم لذاكونوا تفسير بالسنة كو بزايد اللم لنا اللم صحابوች በዛው በሉጋቸው ስለወረደ ትልቅ አየን ምን ያደርጉታል ይረዳሉ ማዕናው አንዳንድ አስቸገረባቸው ቦታ ላይ ምን ያደርጋሉ ይጠይቃሉ ይብራራላቸዋል كما تلقى عنهم الصحابة رضي الله عنهم فما تلقى عنهم ነው የሚለናንተ عن الله وعن رسوله كنا عنهما እንግዲህ አቀለል ጀማ ሁለት ነው በሚሉት ደግሞ لا إشكال المهم عنه وقوله ولقد أرسلنا موسى بآياتنا إلى آخر الآيات يخبر تعالى أنه أرسل موسى بآياته العظيمة الدالة على صدق ما جاء به وصحته موسى الزوت يمطط نجر ونتنا تككلنيا بمهنو لاي የሚያመላክቱ ተአምር አንቀጾች የላቁ የሆኑ ይዘልከናል وأمره بما أمر الله به رسوله محمدا صلى الله عليه وسلم بل وبما أمر به جميع الرسل قومهم أن أخرج قومك من الظلمات إلى النور أي ظلمات الجهل والكفر فروعه انجلي لا أقرأ مذكور الكفر لا فروع الكفر إلى نور العلم والإيمان وتوابعه وذكرهم بأيام الله أي بنعمه عليهم وإحسانه إليه وبأيامه في الأمم المكذبين ووقائعه بالكافرين ليشكروا نعمه وليحذروا عقابه أيام قريبة ولا تفسروا من بلاغة القرآن نوبلا إن في ذلك أي في أيام الله على العباد لآيات لكل صبار شكور أي صبار في الضراء والعسر والضيق شكور على السراء والنعمة فإنه يستدل بأيامه بوقائع الله على كمال قدرته وعميم إحسانه وتمام عدله وحكمته ولهذا امتثل موسى عليه السلام أمر ربه فذكرهم نعم الله فقال اذكروا نعمة الله عليكم أي بقلوبكم وألسنتكم وجوارحكم إذا أنجاكم من آل فرعون يصومونكم أي يولونكم مديهم ميساطواچو يذيقونكم ሌሎች ይፈስራሉ ይሄኛው አውላሁ ዩሊ አስጠጋው ማለት ሰጠው አቀረበው سؤال عذاب أشده وفسر ذلك بقوله شيخ رحمه الله دقمو مع وجود الماء الواو من دين يارقوتنا جواب يعني سؤال عذاب ملون من يارقوت يالون مع وجود نعم مع وجود الواو يعني مالت بتزواري كوايت سلانات يالون يا جواب وفسر ذلك مالتاچو ምንድናት ያሉትን ዋዊቱን ሲላ ላይ ያረጋዋት على كل قدم ያልነው አለ تفسير ابن جرير ማየት ويذبحون ابناءكم ويستحيون نساءكم اي يبقونهن فلا يقتلونهن وفي ذلكم الانجاء بلاء من ربكم عظيم اي نعمه عظيمه او وفي ذلكم العذاب الذي ابتليتم به من فرعون وملئه ابتلاء من الله عظيم لكم لينظر هل تصبرون أم لا وقال لهم حاثا على شكر نعم الله موسى لقومه وإذ تأذن ربكم أي أعلم ووعد لئن شكرتم لأزيدنكم من نعمي صوابه هنا انغري طاعه كابزاچو كطاعه ጨምራችኋለሁ ብለው የሚፈስሩ ይኖራሉ معنى المعنى صحيح مهونو قال لكن الموضع لا يقتضي ذلك لا ذكر للطاعة في هذا الموضع يتذكروا من دنا يا شباب نعمنا كما سجناتشو كنعامي من أرقاتشوهالله نجمراتشوهالله ولئن كفرتم إن عذابي لشديد ومن ذلك أن يزيل عنهم النعمة التي أنعم بها عليهم من العذاب الشديد ككرك الله يسطهن ጸጋ መጀመሪያ ያነሳባል هذا من العذاب ከዛ በኋላ ደግሞ ባለማሽከርህ ዱንያ ወአኽራ ተዘጋጀውን ቅጣት አላህ Subhanahu Wa Ta'ala ያስከታተለ ይሞክራል
እና ኩፍራን النعم ማድረግ አያስፈልግም والشكر هو اعتراف القلب بنعم الله መጀመሪያ ኒዕማ ሲያጋጥምህ ቀልብህ اعتراف ማመን اقرار ማድረግ አለበት ከአላህ ነው ብለ وما بكم من نعمة فمن الله ثم إذا مسكم الضر فإليه تجأرون ثم إذا كشف الضر عنكم إذا فريق منكم بربهم يشركون ليكفروا بما آتيناهم فتمتعوا فسوف تعلمون طيب يا نوال والثناء على الله بها بملاس وصرفها في مرضات الله تعالى يا الله النعمة الله بميودو نقر موال بجوارحك وأعضائك وكفر النعمة ضد ذلك وقال موسى إن تكفروا أنتم ومن في الأرض جميعا فلن تضروا الله شيئا من أرقوا باهنوا أبابالاتشو إن جواب من أرقوا من له الشيخ قدره فلن تضروا الله شيئا فإن الله غني عنكم هذا تعليل فالطاعة لا تزيد في ملكه والمعاصي لا تنقصه وهو كامل الغنى حميد في ذاته وأسمائه وصفاته وأفعاله ليس له من الصفات إلا كل صفة حمد وكمال ولا من الأسماء إلا كل اسم حسن نوم لو إن أنت أحسن كونون من باله اسم الله أسماء الله حسنى حسنى دقمو تأنيث أحسن مشاهدة في الاصطلاح قال تبالا انقدي أحسن يا الله اسم طيب ولا من الأفعال إلا كل فعل جميل لا الله سبحانه وتعالى يعلو إيه هنا طيب كنشنا إنا فانجرسوا منكم وقوله ألم يأتكم نبأ الذين من قبلكم إلى آخر الآيات يقول تعالى مخوفا عباده باروتني أسفر الرسيون انديلا ما أحله بالأمم المكذبة باستباباي ما برسبوت لاي يسفرون قطعتنا يسفر الرسيون حين جاءتهم الرسل فكذبوهم فعاقبهم بالعقاب العاجل الذي رآه الناس وسمعوه بذا ساعات ينبروا يايوت كالناس بحالا يالو يسموتن قطعت سنم يسفر الرسيون انديه لال فقال ألم يأتكم نبأ الذين من قبلكم قوم نوح وعاد وثمود قوم بلو شرح لا يحرقال غلطنا قومنا ألم يأتكم نبأ الذين يا الذين يالوكو قوم نوح بالو من يونن يتفسرن قوم نوح ميلو الذين يالون من يارغنو يالن يابرار وعاد ميلو دغمو بذا يتعاطف على قوم نوح عاد وعاد ميلو قوم بالو يتعاطف على وثمود ما لا ينصرف نونو منصوب سايون ثمود مندنا يا شباب مجرور وقد ذكر الله قصصهم في كتابه وبسطها سفارغو تناغرال نو والذين من بعدهم لا يعلمهم الا الله من كثرتهم كبزاتاچو يتنسى الله انجي ما ياوقاچو وكون اخبارهم من درست ليلا الا الله انجي ما ياوقاچو ያንዳንዶቹ ማህበረሰቦች خبر ምን ሆኗል አልደረሰን እንደረሰት ማለት እንደፈረትም ያው ነው أمحت تابسا قصواቸው እንግዲህ لمن بعدهم አልደረሰም الله ግን እሱ ዘንድ ሚሰወር ነገር ስለሆነ እሱ እንጂ ማያውቃቸው فهؤلاء كلهم جاءتهم رسلهم بالبينات أي بالأدلة الدالة على صدق ما جاءوا به فلم يرسل الله رسولا إلا آتاه من الآيات ما يؤمن على مثله البشر مقتبسنا من حديث رسول الله صلى الله عليه وسلم على مثله من قدي مقحم أرقوا عليه البشرون فحين آتتهم رسلهم بالبينات لم ينقادوا لها لم ينقادوا للبينات ولم ينقادوا للرسل بل استكبروا عنها عن البينات والحجج فردوا أيديهم في أفواههم سيفسروا لبنبال أي لم يؤمنوا بما جاءوا به ولم يتفوهوا بشيء مما يدل على الإيمان رسولوቻቸው ባመጧቸው ነገር በይና ማስረጃዎች አላመኑም በእምነት ላይ በሚመራም ነገር አልተናገሩም فردوا أيديهم في أفواههم كناية عن عدم إيمانهم بالبينات
وكناية عن ردهم ما جاءت بهم رسلهم بزي يفسرون وبتزاوال كقوله جعلوا أصابعهم في آذانهم من الصواعق حذر الموت بزا الزالة إن تفسره من دزانو قالوا أقوال أهل العلم من مفسروتنا أمتته وابن جرير من اندالو أسألف يالله علاوة على تفسير ابن السعدي يعني نيون معاد وقالوا صريحا لرسلهم بقلس منالو إنا كفرنا بما أرسلتم به وإنا لفي شك مما تدعوننا إليه مريب أي موقع في الريبة أي في الشك إنا يعلنبت شك راسو ليلا أنسو من يرقال يالون ترطاري لي اميتل هنا ترطارينا نعلو بزاية نسان قدي الله انكادو الله سبحانه وتعالى قرآن لاي عندك الصصلن أخذ عزيز مقتدر يازاتشو سلزي النسون قصاص نقرن يا أهل الخير وچون اندنكتلنا للنسون أسوار آيارغن اندنيز النزال مجرموچون كفاروچون دقمو النسون صفات اندان اللابس النسون يقاتمن دا يقاتمن نو بسمانو من التكم الله أرغن نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين